السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا دوست نعیم خان، تساں میرے چینل ݙیہدے پئے وے اپݨا سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے جنہیں بھائی جنہاں چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر کے تے ولاگ کرݨ دا شروع۔ اڄ جیڑھے اساݙے پوری فیملی دے ممبر، چھوٹے چھوٹے بچے ݙیکھ گھنو کہ سارے اساݙے گھر آئے ودن، گھر آئے ودن تے ہݨ ٻہوں ہی تیز کوہیڑ، پچھوں تساں چیک کریندے پئے ہوسو، اے تقریباً 3-4 فٹ کنوں بعد کوئی شے نظردی کائنی ہے۔ ککر دے حساب نال ݙیکھو تساں جو کہ اے نال میرے کھڑے تے کتنا مطلب کہ کوئی جیڑھے کوہیڑ کوں نظردی کائنی پیا۔ اوندے بعد ہن جیڑھے سارے اے آکھیندن کہ ماموں، ماموں اساݙے نال ڄل تے اساکوں بھا ٻال ݙے تے حادثے کوں۔ میں آکھیم ڄلو۔ ہݨ اے انہیں کوں ݙیکھ گھنو، عثمان صاحب ݙیکھ گھنو کتنا سی دے وچ۔ عثمان صاحب اے ݙیکھو سی لڳا کھڑے۔ نفیسہ کوں سی لڳا ہویا ہے، کیونکہ اے وی تھوڑی تھکی ٹٹی کھڑی ہے۔ مونا صاحب تاں ݙیکھو، اے تھوڑے کوں سی کائنی، کیونکہ اے کوٹیاں شوٹیاں پئی ودے۔ فہیم صاحب ہوݨیں کوں وی سی لڳا کھڑے۔ زین صاحب ہوݨیں کوں وی سی لڳا کھڑے۔ کر السلام علیکم۔ السلام علیکم۔ چھک دا کر۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ آکھ السلام علیکم۔ السلام علیکم۔ آکھ السلام علیکم۔ السلام علیکم۔ توں آکھ نفیسہ السلام علیکم۔ السلام علیکم۔ چھک دا۔ السلام علیکم۔ عثمان توں آہدیں؟ آکھ چھک دا السلام علیکم۔ آکھ السلام علیکم۔ عثمان صاحب نہیں آہدا، ایندے بارے میں آکھݨے نا السلام علیکم۔ سارے کوں میں گھدی وینا تقریباً ݙیکھسوں جتھاں اے ساݙی زمین دا کماد کپیا پئے نا، جتھاں کھوری زیادہ ہوسے اوں جا تے اساں ونڄ تے بھا لیسوں۔ تے ہݨ اساں ڳولیندوں کہ کھوری ہے کیڑھی جا تے زیادہ، کیونکہ اوں سائیڈ تے کائنا ویسوں جو تار پئی ہے بجلی والی، تے اساں ونڄݨا اے ٻئی سائیڈ تے ڳولیسوں، کیونکہ او ٻئی سائیڈ کنوں بجلی والی تار پئی ہے، چھوٹے چھوٹے بچے ہن میرے نال۔ تے کیوں نہ، بجلی ہک وݙی ہک خطرناک چیز ہے، اینکوں عام چیز نہیں سݙیا ویندا بجلی کوں۔ لیکن کیڑھی جا تے ٻالوں، کیڑھی جا تے ٻالوں، میں تاں ایہا جا ٹھیک لڳسے۔ ایݙے تاں ہے چس آلی، لیکن اصل دے وچ نہ ایݙے او بجلی دا ݙر ہے۔ تے ہݨ اساں ٻلیندے سے اتھاں، او جتی لے ڳئے، بڑی ٹھنڈ ہے، بڑی ٹھنڈ ہے، بلا ٹھنڈ ہے۔ ماچس کہاں کنے؟ ماچس اے آ ڳئے۔ ہݨ اساݙے ہتھ اچ آ ڳئے ماچس، تے اساں ہݨ بھا ٻلیندے پئے سے۔ سارے ٻالیں کوں لڳا کھڑے سی، سارے ٻالیں کوں لڳا کھڑے سی، تے ہݨ میں ماچس کڈھیساں، ماچس دے وچوں تیلی، ماچس کائنا کڈھیساں، ماچس دے وچوں تیلی کڈھیساں۔ تیلی کڈھݨ دے بعد اینکوں اتھاں رکھ تے، اے ہے جیڑھی ماچس دی تیلی ٻل ڳئی ہے، پہلے اینکوں تھوڑا فل ٻال گھنوں۔ تقریباً میں ہکی تیلی دے اتے ماچس ٻال گھدے، مڑ ماچس ہے جیڑھی فہیم صاحب کوں واپس ݙے ݙیساں۔ ایسے جیڑھا اساں ایسے جا بھا ٻال گھدے، سارے جیڑھے خوش ہن، ہتھ سکیندے پئن تے او صاحب ہوݨی کہڑے فہیم، عثمان صاحب ہوݨی ہن جیڑھے سویل دا اڄ تائیں نہیں پڄے۔ باقی ہن جیڑھے سارے پڄ ڳئے۔ عثمان کوں گھن آؤ۔ چل فہیم عثمان کوں گھن آؤ۔ کیونکہ عثمان تھوڑا جیہا مطلب کہ فل ٹر کائنی سڳدا۔ ہݨ تساں ویڈیو کوں انجوائے کرو تے اساں ایسے جیڑھا بعد انجوائے تھوڑا کر گھنوں۔